احتجاج ۾ چار ماڻهو جيل جا چار نوٽ کڻي آيا ته هاڻ اسان هن پوليس حوالي ڪيوسين. چار ماڻهن جي گينگ آهي اسان هلائي آهي. نالو آ وسيم. مان ڳڙهي ياسين کان هت مان رتي ديري ڪم ڪندو آهيان دڪان تي. پاڻ فدا آيو چانهه پياري مان کي چيائين سڏ آ شادي جو نالو لکرائي اچ هلي. فدا ڪير آ؟ جيو آ پاڻ. هو ڪاٿون جو آ؟ ڳڙهي ياسين جو. ڳڙهي ياسين جو ها. ها پوء آيو مان هت نالو لکرائي چيائون ڪوڙو آ ته پوء مان چيم ڀاء کي مان سڏ ڪيان. گهڻا پئسا آيو؟ 5000 هيا. 5000. ها. ٻيو ڪير ڪير ڪنهن جو پٽ آ؟ ڪير؟ محمد بچل جو. ٻيو ڪير ٿي گڏ؟ بس هي فدا آيو جنهن چيو نالو لکراء، مان نه هئي خبر ته ڪو نقلي آ ته مان ڇو کڻي اچان هيڏي. نئون نوٽ اچي هاڻي اي ٽي ايم ڪڍرايو آ. اتي تيري باء پاس. ڇا جو دڪان آ؟ بقال ڪو آ، معنيٰ اٽو چانور پيا آهن، ڇاڻ کير به کولندا آهن، مرغي جو دڪان.